وري سهڻي ڪريم جن کي ساحر چيائون. ساحر معنيٰ جادوگر. جادو وڏو گناهه آهي. جادوگر الٽو قرآن پڙهندو، ڪفر جا لفظ ڳالهائيندو، تڏهن شيطان ان جي جن مدد ڪندو. جادو ائين نه ٿيندو آهي. جادوگر هميشه ڪفر بڪندو آهي ته پوء جنات ۽ شيطان ان جي مدد ڪندا. معنيٰ پاڻ شيطان ٿيندو پوء جادو لڳندو. پوء شيطان اندرون ڪم ڪندا، نه ته نه ڪندا. ۽ جادوگر گهڻو ڪري پليت رهندو آهي. حضور جن جو فرمان آ، نظفوا افنيتڪم، او منهنجا امتيو صبح جو شام جو ٻهاريون ڏيو، گهرن کي صاف رکو. همراهه پيو چوي، ڪجهه جادوگرن ٽوڻا سيکاريا آهن تعويذن اسان کي ماڻهن کي، سائين شام جو ٻهاري نه ڏجانء چنڊي مري وينداسين. گهرن ۾ چوندا آهن شام جو ٻهاري نه ڏجانء، او ڇا ٿيندء چري سڄو رزق ميڙي ٻاهر سٽي. هاڻي گند کي رزق پيو سمجهي. سڀ غلط ڳالهيون آهن. اهي جادوگرن جا ٽوڻا آهن. اهي پليت رهندا آهن. جن ان گهر ۾ ايندو آهي جنهن گهر جي اندر پليتي هجي، گندگي هجي، اتي جنات آکيرو ڪندا آهن. جنهن جي دل شرڪ سان پليت هجي، جنهن جو گهر پليت هجي، برائيء جو مرڪز هجي، اتي جنات اچي آکيرا ٺاهي ويهندا آهن. گهرن ۾ صفائي رکو، دل کي شرڪ کان پاڪ رکو، جن نه ايندؤ. حضور جن خط لکي ويا جنن ڏي، بيهقي شريف ۾ اهو خط موجود آهي. جنهن جي گهر ۾ هجي ته اهو لکي ڪري لڳائي به سگهي ته جن ڀڄي ويندا ان خط سان. ان خط ۾ ڇا آهي؟ اهي لفظ آهن. اترڪوا صاحب ڪتابي هذا وانطلقوا الي عبدة الاصنام. هن منهنجي موحد، هن منهنجي خط واري کي ڇڏي، وڃي بت پرستن مشرڪن کي چنبڙو، منهنجي موحدن جي ويجهو نه اچو. مشرڪ اهو ورتو تعويذن جي ڪڍ رات ڏينهن گهمڻ. ٿورو ٿورو اثر اڃا تائين اسان تي به آهي. مسئلو سمجهو، پاڪ رهو. نبيء کي جادوگر پيا چون، نبي چئو پاڪن پاڪ هو، جادوگر ته ٻن ٽڪن جي لاء. جادو ڪندو آ ٻن ٽڪن، پهريون ئي پڇندو ادا گهڻو ڏيندين، هيترو وٺندومانء. ۽ نبي. لا اسألڪم عليه اجرا ان اجري الا علي الله مان توهان کان مزدوري نه ٿو گهران، مزدوري منهنجي الله جي مٿان. ڪيئن جادوگر؟ اهي منفي ڳالهيون الله تعاليٰ حضور کي ٻڌائي تسلي ڏني ته توکي جادوگر، مجنون، ساحر چون ٿا، شاعر چون ٿا، انهن ڏي ڪن نه ڏي، تون ڇا ڪر؟ اهي آيتون جيڪي اڄ مان پڙهيون هن هاڻي ان تي پهتا آهن ته انسان تي تڪليفون اچن، پريشانيون اچن، ماڻهو گلا ڪن ٿا توجي، توکي تڪليف رسي ٿي پئي، تون ڇا ڪندين؟ اها ڳالهه نبيء سان ڳالهائي ڪري تون اسان کي ٻڌائي ٿو، ڇو ته نبي امت جو وڪيل هوندو آهي. جج وڪيل سان ڳالهائيندو آهي نه، تو سان ٿوري ڳالهائيندو، ڪنهن سان ڳالهائيندو؟ ته اسان جو وڪيل سهڻو محمد آهي. سڀ چئو صلي الله. حضور جن سان الله ڳالهائي ٿو پيو، ان وڪالت جي لحاظ کان ڳالهايان توسان ٿو، پر جنهن جو تون وڪيل آن، انهن امتن کي اها ڳالهه سمجهڻ کپي. وڏو مسئلو آ، ڪاٿي ڪاٿي نبي سائين کي چيو ويو آ قرآن ۾ واستغفر، تون توبه ڪر. نبي سائين کي چئي ٿو الله توبه ڪر، نبي سائين گنهگار هو ڇا جو توبه ڪري؟ ڇو ٿو چوي؟ نبي سائين ناهي گنهگار، نبي سائين اسان گنهگارن جو وڪيل آ ته ان کي چئي ٿو توبه ڪر معنيٰ توکي چئي ڪري تو جي اسان پوئتان اصيلن کي ٻڌايون ٿا ته اهي مون کان معافي وٺن. کوڙ مسئلا آهن وڪيل هجڻ سان ڳالهه سمجهه ۾ اچي وڃي. ته نبي سائين کي الله سائين هن جاء تي ٿو وڪالت جي لحاظ کان فرمائي. واصبر لحڪم ربک واصبر لحڪم ربک فانک باعيننا اي سهڻا تون صبر ڪر. رب جي حڪم جيڪو تو جو رب آهي تون پنهنجي رب جي حڪمن تي صبر ڪر. صبر ڪر معنيٰ پاڻ کي جهل، ٿورڙو اهو ڪؤڙو ڍڪ پي ڇڏ. حڪيم چوندو آ بيمار کي ادا ٿورڙي دوا ڪؤڙي آهي پر فائدو ڏاڍو ٿيندو. ائين الله سائين مؤمنن کي چئي ٿو ٿورڙي ڪؤڙي شيء آهي پر تون پاڻ کي جهل ته سهي. صبح جو اٿڻ نماز پڙهڻ ٿورو ڏکيو ته آهي. رمضان جو روزو رکڻ ڏکيو ته آهي. پاڻ پئسا ڪمائي وري خيرات ۾ جلسي ۾ کپائڻ اهو ڏکيو ته آهي. يار مان پنهنجا پئسا ائين ڪيئن هلائي ڇڏيان. ڏکيو پر چئي ٿو صبر ڪر صبر ڪر بيهه نتيجو اڳتي ايندو. منهنجي حڪمن تي صبر ڪر واصبر صبر ڪر منهنجي حڪمن تي. حڪم ڪهڙا آهن؟ حڪم ٻن قسمن جا آهن الله سائين جا. هڪڙو حڪم آهي نماز پڙهه، روزو رک، زنا کان بچ، اهي سڀ ڇا آهن الله جا؟ چوري نه ڪر، ملاوٽ نه ڪر، تيل چوري نه ڪر، اهي سڀ شيون ڇا آهن؟ اهي الله جا. زور سان زور سان. اهي به حڪم، ان کي چئبو آهي حڪم تشريعي، شريعت جا حڪم. ٻيو حڪم آهي الله سائين چئي ٿو هي بيمار ٿئي، ان کي چئبو آهي تڪويني حڪم، مٿون اندر اندر حڪم هلن ٿا، هن کي هيٺ ڪيو، هن جو رزق گهٽايو، هن جو رزق وڌايو، هن کي بيمار ڪيو، هن کي صحتمند ڪيو، هن کي بادشاهيء جي تخت تي ويهاريو، هن کي لاهي ڪري عمران خان وانگر انهي جيل ۾ سٽيو. اهي ماڻهن جا حڪم نه آهن، مٿئون پهريون آرڊر ٿيندو آهي، پوء ماڻهو ان کي ڳالهه کي ٿورو ڦيرائي وجهندا آهن. ان کي چئبو آهي تڪويني حڪم. الله جا حڪم اندرئون به هلن ٿا نه، ڪنهن کي مٿي ٿو ڪري، ڪنهن کي. ته هتي رب سائين ٿو فرمائي حضور جن کي واصبر لحڪم ربڪ تون پنهنجي رب جي حڪمن تي شريعت جا حڪم انهن تي به صبر ڪري بيهجي وڃ. جهٽ جي لذت کان پري ٿي پاڻ کي جهلي ڏيکار ۽ مصيبتون تڪليفون تو جي مٿان دنيا ۾ اچن ته ان تي به صبر ڪر. انک باعيننا تون اسان جي نظرن جي سامهون آهين.